حنا إيمان ومهدي وهذا ريو. دابا صافي تقريبا 9 موا باش قررنا نسافروا بالطونديم. اول تسافيره ديالنا درنا فيها 800 كيلومتر في 10 ايام من لا ريجيون باريزيان حتى لا روشيل، مي كان خصنا نحبسوا اكوز دو ريكونفينمون. من داك النهار خدينا لا ديسيزيون باش اون فوا نساليو القرايه في الاخر ديال جوان نبداو نسافروا بلو سوفون ونصوروا نو ديكوفيرت نو افونتور pour les partager مع les passionnés de trajets à vélo et des voyages en général. Alors, ce qu'il faut savoir, c'est que d'abord ça fait 2 ans et ça c'est en parallèle مع الخدمة. Donc c'était 2 années très difficiles et عيينا فيهم et اليوم officiellement سالينا parce que حطينا الميموار ديالنا et c'est fini. Et donc بغينا نحتفلوا، كنا كنقولوا غنحتفلوا. C'est quoi le meilleur moyen de le faire? C'est de voyager. Donc بقينا تنبلانيو قلنا on a un long week-end, samedi, dimanche, lundi, 3 jours, très bien. On va aller à la plage. بغينا الشميشة، بغينا الجو زوين. Bref, on a planifié et finalement هذا الجو المعكس هذا même s'il fait pas froid, il pleut énormément. Et donc c'est juste pas possible, c'est compliqué. Le vélo, البحر et tout ما كاينش الشمس، كاين الغيام، كاين الشتا. Donc قلنا بلاش نعطيو راحة راسنا. Sauf que تنادم معنا الحال. On est vendredi soir et باغيين quand même demain نشدو الطريق. فين غنمشيو we have no idea. Mais ce qui est sûr, c'est que غنشدو الطريق vers l'ouest de la France, vers la côte atlantique, et دايرين ندوزو على la Normandie et on verra ديك الساعات. Donc pour l'instant, on va aller freestyle, غنشدو الطريق et on verra où ça va nous emmener. كاين طوموبيل جايه. Rio, maintenant. ريو شنو هادشي؟ اجي لهنا، شنو هادشي؟ دونك شادين الطريق مازال ما عندنا حتى شي بلان. دونك سكيفي غادي نمشيو vers l'Atlantique. ياك l'Atlantique؟ Oui. vers l'Atlantique وعاد غنبلانيو فين نباتو هاد الليله. شنو غادي نديرو pour l'instant؟ نبقيتي هاد الجو بوغي هنا في فرنسا كامله وفي باريس سبيسيالمون et on verra فين غادي نوصلو. On a 2 choix. Soit on est là, هنايا Versailles, soit غنمشيو هنايا vraiment le bout de l'Atlantique vers Cherbourg, ou là غادي نمشيو إترتا. انت ما زرتش هادي إترتا. Mais dans tous les cas خصنا ندوزو من هاد الطريق، هاد الصفرة هادي لا A13 اللي كدوزنا حدا واحد البارك سميتو لي بوكل دو لا سين نورماند. سي ان نورماندي سي جو مي ترومب. ميمكنش نباتو فيه. سي الا كان الجو زوين وعجبنا الحال تما اون شيرش ان كامبينغ اي اون باس لا نوي. ما عجبناش الحال اون فاس ديسيدي واش نكملو لشيربورغ ولا نكملو لإترتا. دونك هيا روان. ما ديرش نهار التبرزيط. ايوا ستاي خليه باش نقز. ما تعرف نقز لك انت راجل نقز. كن شرير. غيو انت شاد. غيو ستاي. دونك كاين لا سين tout au long.
وهذا هو البارك ناتوريل اللي بغينا نسراو فيه. دونك غادي نمشيو نشوفوا هاد لو كامبينغ فين هو كامبينغ ناتوريست شي كامبينغ ناتوريست كامبين ناتوريست. يا كامبينغ سميتو كامبينغ دو لاك ها هو. دونك نمشيو ليه تما وديك الساعه عاد نشوفوا شنو نديرو. نشوفوا الا كنحطوا لا فواتور ونديمونطيو هاد الفيلو اي نسراو شدو الطريق. Ouais. ليو C'est fermé. En fait, هو هذا الكامبينغ مكتوبة كامبينغ دو لاك. T'as vu كامبينغ دو لاك. شنو؟ سي فيرمي تحلو مع 3. اوكي دونك من دابا ل3 شنو نديرو؟ اون بو ستاسيوني نستاسيونيو. حنا في لاباز دو لوازير نستاسيونيو ونشوفو شنو كاين و اون سو ديسيد سوا في اون بالاد ابي نشوفو لا شي اكتيفيتي ولا نمونطيو الفيلو. دونك لا ميسيون دابا هي نجبدو هادشي ونمونطيو الفيلو اي بي نشوفو فين غنمشيو. اون فا ديكوفرير مازال ما عارفينش مي اون فيرا بيان فريستايل. Tudo bem. وريني يديك. سيكليست. ايه شحال الوقت؟ واو 10 minutes. او موان ولا 15 مينوت. Alors وصلنا للكومبين كومبين ساد رايح حتى ل3. دوكو انا ديسيدي مونطينا الفيلو غنخليو الطوموبيل هنا وغادي نمشيو نشوفو شنو كاين في هاد القنت هذا في فرنسا. بور لانستون ما كتصب الشتا دونك سوبر مي اون فيغا اون كروز لي دوا باش يبقى الجو بحال هكا. ريو داير لنا البلباله دوبي تو طالع. ريو واتس جوين اون تكيس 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 مال الشيطان. سو اون فو فوالا برافو ريو. On connaissait pas très bien la région, donc on a utilisé l'application Smita All Trails et on a trouvé un circuit بعيد le camping 5 km et fait une boucle de 15 km au total. Le circuit qui est en Normandie, le parc naturel régional des boucles de la Seine normande qui est situé entre Rouen et Le Havre. C'est à 2h30 à peu près de Paris. قبل ما نبداو le circuit, كان خاصنا نديرو une traversée pour passer de l'autre côté. On appelle ça le bac de Yainville et c'est gratuit. La traversée ما تكونش نون ستوب مي تيبقاو معطلين. تيكونوا aussi des pauses ديال نص ساعة en journée بحال entre 15h30 et 16h. Et آخر retour تيكون حتى ل 21h10. La première partie de le circuit était en bord de Seine et on en a profité pour laisser Rio courir un peu car il y avait pratiquement personne. On avait la Seine d'un côté et la falaise de l'autre. كانت القضية مغيسة مزيان et الكلاتي د الماء partout. Mais on a vraiment apprécié la première partie et Rio aussi كما كتشوفوا.
ولكن كانت واحد مولاتي العقبة صعيبة طويلة. Je pense que c'était la plus dure jusqu'à présent. Ou même à pied, c'était fatigant. كان خاصنا لابد ندفعوا الفيلو. مهدي صافا؟ لا ما صافاش. شنو الإحساس ديالك دابا هاد اللحظة؟ جري معايا. دابا الإحساس ديالي. لا أنا مصورة. نجرب سيدي. ما أبيو صعيبة. ها؟ هلا الإحساس دابا مزلحي كلك تهضر. الصعب عقبة طلعناها جوسكا بريزون. ساشون كو ها الفيلو خاوي وصعيبة. يلا الحاجة. أنا دفعت عقبة كاملة. هاي سبحان الله العظيم. باينة في الفيديو. ما لقيت لي يساعدني. مسكينة. Walakin après, ça en valait vraiment la peine. La forêt était magnifique, c'est la forêt domaniale de Bretonne. C'était très dense avec beaucoup d'arbres et de végétation. Et bien sûr qu'un un chemin pour les vélos, mais je pense qu'il est préférable d'avoir un VTT, surtout mnikatkoun taht shta. À un moment donné, on n'arrivait vraiment plus à pédaler, car ça ne fait le vélo chouïa avec le risque. Znahda wahed le chêne, un arbre qu'on appelle le chêne cuve, et qui est reconnu comme arbre remarquable de France. Et c'est la première fois qu'on a le terme. Le circuit fait partie de la GR23. Au fait, les GR, qui est né aux grandes randonnées, et il y en a plusieurs en France. Hadi fait à 74 km et traverse le département de la Seine-Maritime, Lycain en Normandie. هاد السيركوي كان اسي فاريي اونتر الطريق الغابه الاراضي ديال الفلاحه اي سورتو ما صعيبش بزاف ابار ديك العقيبه. باغ كونطخ il faut prévoir انك غادي تغيس مزيان في وجهك في ظهرك في رجليك بارتو. او توتال لا ديستانس اللي غادي نكونو درنا هي ا بوبري 25 كيلومتر من الكومبين دو لاك الي روتور. enfin وصلنا كاملين مغيسين مجلقين. اونتر نو ايمان ما زادش ريو الطريق كامله دابا غتبوزا باش زعما راه هي لازم هاك ايمان تيان تبارك الله راك شديتي ريو في الطريق راك هزيت. شوفوا سخسخك الكتاب شوفوا الكتاب. تبارك الله تبارك الله. شنو بغيتي نديرو غدا؟ اليوم الناس ما تحشمناش. كنقول لهم الكلب ديالي تيهضر نتوما ما دوشتيلوش مزيان. جلسي. سير فيقو جو ريو ساعد مهدي. الشيطان ريو صباح الخير. هنا فين كنا البارح انا كنا هنايا طونديم كان هنا الطوموبيل بقات هنايا ريو ما بقاش هنايا مي داروا لنا هاد البراش هادو داروا لنا البلباله والموسيقى الصداع الضحك اون بلوس دو سا كانت الشتا ماشي مشكل دابا ولفنا الصداع ديالها ولكن نعسنا مي سينو نعسنا مزيان تري بيان دورمي تري بيان ريفيي ما عرفناش واش غنبقاو هنايا في هذا النهار حيت
حيت الجو شويه ماشي تلهيه. دونك اون فيرا واش الا كان الجو تقاد كاين واحد البحر اكوتي سمعنا دونك نمشيو نشوفوه. سينو غنشدو الطريق نشوفو شي بلاصه اخرى. ايمن راه هي كتوجد طابله. Alors, pour le matelas, on a le matériel qui est معنا ديما. L'avantage de ce kit, c'est que ça ne prend pas beaucoup de place, خفيف et surtout fait l'essentiel. Il y a par exemple هاد المقيله, il y a aussi une casserole et بجوجهم كيتجمعوا. Du coup, ça permet de gagner de la place. Mais on a aussi 2 assiettes légères, 2 tasses et un réchaud qui est très facile à utiliser mais surtout très pratique. Donc du coup, ça nous permet vraiment de préparer des petits plats ou là tout simplement se faire une tasse de thé. من مور الفطور الشتا بدات تتصب وتتحبس اي دونك ما كانش يمكن نخرجوا عاوتاني بالفيلو سورتو مع ريو اللي ما تيقدش يبقى بزاف في الشتا. دونك خصنا نجمعوا نو زافير ونغسلوا الفيلو باسكو تغيس مزيان لا في اي عاد نديمونطيوه باش ندخلوه للطوموبيل. البيات في الكومبين تقام علينا ب 13 اورو فيها البلاصه ديال لا طونط اي الطوموبيل بلوس الدوش اي لي سانيتير. فريمون بون افير. قبل ما نمشيو من هاد البلاصه كان ضروري خاصنا نمشيو نشوفوا هاد لا بلاج اللي هضروا لنا عليها. مي فينالمون سي جوست ان لاك دايرين فيه رميله ودي ريلاكس فين الناس يمكن لهم يتمشوا اي بيان سور الكلاب سو انتردي. الوغ بعدنا شويه تلقينا واحد البلايصه مخبيه عملنا فيها غابيدمون مع ريو قبل ما نشوف نعاود نمشيو. Ça sera tout pour la vidéo. Il a comme ce type de contenu, n'hésitez surtout pas à le partager. Il est معجبكم صبروا معنا راح مازال نتعلموا mais surtout partagez معنا vos critiques, vos idées, vos recommandations que ça soit dans les commentaires, par mail ou sur Instagram. شكرا pour votre support. نتلاقاو dans 2 semaines في une autre vidéo.